اگر گوییم که جام الکساندر کیرسانوف با پیدایش فوتبال تالاری در تاجیکستان زمینه گذاشته است هیچ اشتباهی نخواهیم کرد. این یکی از کهنه‌ترین جام‌هایی است که در تاجیکستان برگزار کرده می شود و امروز از آن در شهر دوشنبه نتیجه گیری می شود. این زمان بازی ها برای جای سوم ادامه دارند و بعد از چند دو فینال جالب ما و شما را در پیش است. قبل از آن که بازی‌های فینالی برگزار گردند دو بازی نیم فینالی برگزار گردید که در بازی میان هوسکاران دسته دیناموی وزارت کارهای داخله بر دسته تتس و در بازی میان دسته‌های سابقه‌داران دسته روشن کولا بر دسته لذیذ غالب آمدند. یکی از چهره‌های شناخته فوتبال کلان عزت‌الله ایساقوف امروز به حیث دروازه‌بان دسته روشن در فوتبال تالاری بازی کردند و واقعا روشن مقام سوم را کسب کرد. مبارکتان باشد. نه وابسته با اون که ما جای سوم اشغال کردیم ما از آن خرسندیم که ما را با این مسابقات سابقه‌داران دعوت کردند. ما اون چهره‌های فوتبالی که در دور جوانی فوتبالبازانی که همراه ما بازی می‌کردند ما امروز با اونها با اومده و خوردیم از دیدار یکدیگر خیلی شاد شدیم از این مسابقات. خیلی می‌نداریم با تشکیل دادن چنین مسابقه‌هایی که ما سابقه‌داران هم دعوت می‌کنن با بازی می‌کنیم. می‌دانیم که دسته روشن چندان آمادگی خوب و طولانی نداشتند اما به هر صورت توانستند که مقام سوم را کسب کنند. از حساب چی؟ از حساب ممکن تجربه‌ای که فوتبال در جوانی بازی می‌کردیم از این حساب باشد ما به هر حال بازی بهترین نشان دادیم. در مقام دروازه‌بان چگونه خود را احساس کردید؟ حالت‌های بسیار بود در بازی خیلی هم قدر که با تجربه فوتبال داشتم با هم مومنتو تونستم دروازه خود را از گل امین داشتم. برگزاری جام کیرسانوف اصولاً با تعطیلی و دوره آمادگی دسته‌های فوتبال کلان راست می‌آید و در هیئت دسته‌ها مربیان و بازیگران شناخته فوتبال کلان را دیدن ممکن است. Александр, за кого будете играть? За «Динамо». За «Динамо»? Да, я ветеранский всегда за «Динамо» играю. Когда и «Сокол» не играет, ну за «Динамо». Да. А вас как-то связывает «Динамо»? Нет, много друзей, да, и приятно, да, играть. И будем, дошли до финала, посмотрим, хорошая игра будет. А что дает проведение таких соревнований вообще? Футзале нашем? Здесь ветеранские есть и молодежные, да, есть, где вот эти профессионалы играют, да, и такие турниры хорошие, конечно, турниры, потому что здесь ребята из сборники играют в футзал, и вместе играют с любителями, они вместе с ними растут, да, и хотят, чтобы сравняться с ними, это хороший турнир. А для нас, для ветеранов тоже, да, чтобы это друг с другом там что-то там играть, адреналин. Сыгранности есть у вас или вы только собираетесь? Нет, не сыгранности нету такого, потому что по турниру, да, мы только собираемся. Табатон пеш аз финал чихе? نمیدونم البته دسته وавилон هم یکی از پرقوت‌ترین دسته سابقه‌دارای فوتبال دوشنبه هستند چون که در دوشنبه همه وقت هم تمرین دارن هم دسته خود پرقوت دارن لیکن دیگر دستام در همین مسابقه وقتی اشتراک میکنن البته دستا رو پرقوت میکنن و پیش از مسابقه تمرین ها میگذارن تیاری میبینن و باوری دارم که یک بازی پرشدت و پرجالب میگذارد امروز. اصولا همین جام کیرسانوف یکی از جام‌هایی هست که طی چندین سال است برگزار میشود اصولا درست است؟
албатта чун агар ман хато накунам аз соли 92 ман дар ин мусобиқа иштирок мекунам ва ҳар сол ҳисоб намекунам 1 сол 2 сол вақте ки почам ҷарроҳӣ ёфтагӣ буд соли 2003-4 дига аз соли 92 дар ин мусобиқа ман иштирок мекунам чи аввал дар ҷавонон ва ози дар собиқадорон ин як ба фикри ман як мусобиқае ҳаст ки нест он бозингар он футболистое ки дар ин мусобиқа иштирок накардааст. قبل از آغاز بازی میان سابقه‌داران دسته واویلون و دینامو جام مسابقه برآورده شده سرود ملی صدا داد. از روی قاعده موجوده دسته‌ها نه 20 دقیقه تازه بلکه 25 دقیقگی بازی میکنند. در این بازی دو دسته به میدان آمدند که بازیگران حرفه‌ای و چهره‌های سرشناس فوتبال کلان و فوتبال طلایی در هیئتشان بازی میکردند. به گونه مثال در هیئت دینامو غیر از رستم خوجاєв و الکساندر زبیرادзе اینچنین علیور اشور محمدов، رحمت الله فضیلов، بهادر قلندرزاده، جمشید اسماعیلov هنرنمایی کردند. خورشید محمودов و علیشیر الماسov بر این بازیگران شناخته فوتبال طلایی واویلون را معرفی نمودند و پیشتاز باید بگویم که محض تندیم آنها تقدیر این بازی را حل کرد. از دقیقه های نخست نبودن یک دیگر فهمی میان بازیگران دینامو مشاهده میشد، زیرا چنانچه هم صحبتان ما در قبل گفتند آنها فقط پیش از بازی جمع می آیند. واویلون باشد با همین هیئت در همه مسابقات شرکت میکند. در آغاز قسم یکم برتری واویلون کامل بود و آنها بدون دشواری 4 گل به دروازه دینامو زدند. خورشید محمودov باشد دوبل کرد. در پایان قسم یکم دینامو اندک برتری کسب کرد و در یک حالت داور به دروازه واویلون پنالتی تعیین کرد که آن را جمشید اسماعیلov ماهرانه اجرا کرد. بعد قسم یکم حساب 4-1 به فایده واویلون. همین گونه حساب پیش بینی میشد یا نه؟ نه، این بازی فینالی است و این گونه حساب در قسم اول یگان کس پیش گفتن نمیتوانست. انتظار میرفت اصلا که واویلون هم خیلی بازی میکند اصلا؟ نه، برای اینکه دسته دینامو نیز پرقوت به حساب میرود و گل‌هایی که ما دیدیم که امکانیت‌های گلزنی که دینامو داشت استفاده نبرد، اون امکانیت‌هایی که واویلون داشت همون رو با ثمر رسوند. برام قدر حساب امروز 4-1 قسم اول انجام داد. وقتی که ما با الکساندر زبیرادзе صحبت کردیم و با رستم خوجاєv صحبت کردیم، آنها گفتن که ما البته دینامو یک دیگر فهمیشون کمتر است در قیاس با دسته واویلون. همین گونه به نظر میرسد، دیده میشود. بله، برای اینکه دسته واویلون همه وقت یک جا هستند، آنها تمرینات نیز یک جا میگذارند، تمام مسابقه به همین دسته یعنی اینها اشتراک میکنند. دسته دینامو یعنی مسابقه به مسابقه جمع میآیند
پیش از بازی جمع میشه. بله پیش از بازی چخیل گویم اکو پیش مسابقه یک 2 هفته موندنشون اونها جمع میشوند لیکن واویلون سالش قطعی یک جای هستند. خب در قسم دوم چرا انتظار شدن ممکن است دینامو یگون کوشش میکند که اقلا حساب را برابر کند؟ بله من فکر دارم که کوشش میکنن برای که آخری قسم اول بازی کمتر تغییر یافت یعنی دینامو با هجوم گذاشت یعنی یک گل رو برگردون. من فکر دارم که قسم دوم با جالبتر میشه. در قسم دوم بازی دینامو برتریت کسب کرده خود را در پایان قسم یکم از دست نداد و بهادر قلندرزاده گل نوبتی دینامو را وارد دروازه واویلون نمود. واویلون بعد گل خورده دیگر بار تشبث را به دست گرفته پی هم 4 گل دیگر به دروازه دینامو زده حساب بازی را 8-2 کرد. در ادامه دینامو دیگر امکان گلزنی نداشت و واویلون خواهیش. صدای هشتک داور دلالت از پیروزی و برنده جام کیرسانوف در میان سابقه‌داران شدن دسته واویلون شهادت داد. گویم در 10 دقیقه اول خیلی تند و تیز گذشت بعد از وای برتری مو معلوم شد و ما با حساب 8-2 غالب برآمدیم. معلوم بود که در هیئت حریف شما البته چهره‌های شناخته فوتبالی بودند اما آنها یکدیگر فهمیشون کم بود اما دسته شما همیشه یک جا بازی میکنند. فکر میکنم از همین حساب موفق شدید. بله خیلی که شما قید کردید هم در دسته ما هم در دسته حریف بیشتر بازیگران تیم جمهوری تاجیکستان اوید با فوتزال اوید با فوتبال کلان بازی کردند. بله ممکن هم خیلی است که در مدت چند سال است که فردوس فیض‌الله خورشید محمودov علیشیر مسعود با هم در یک جا تمرین میکنند و با هم در یک جا بازی میکنند. همین برتری ما بود که یکدیگر فهمیم و خوبتر بود. خب دوستان عزیز بازی میان سابقه‌داران دسته‌های واویلون و دینامو به انجام رسید. این بازی با حساب بزرگ 8-2 به فایده واویلون انجام شد که دسته واویلون میان سابقه‌داران صاحب جام خواهد شد. اکنون بازی میان دسته‌های رخش تاکسی و سورو کمپانیا در میان دسته‌های هوسکار برگزار می‌گردد. این فینال هم البته فینالی خیلی جالب خواهد بود زیرا در هیئت هر دو دسته ها هم چهره های خیلی شناخته فوتبال تالاری وطنی بازی خواهند کرد. البته حرب اساسی میان دسته‌های سورو 2 و رخش تاکسی صورت گرفت. اینجا نیز با برخی از تغییرات در قاعده‌ها چند نفر از بازیگران حرفه‌ای فوتبال تالاری را در هیئت دسته‌ها دیدن ممکن بود. برای مثال فیضعلی سردارов و ادریس یاروف چون همیشگی از دسته سورو بازی کردند. عبدالقیوم عمرov و رستم حمیدov باشند این مراتب شرف دسته رخش تاکسی را حمایت نمودند. در قیاس با بازی سابقه‌داران اینجا یک کتازی یک دسته به چشم نمیخورد.
аммо ба ҳар ҳол соро бо кӯмаки сардоров аввалин шуда голи худро зад. бо гузашти ҳамагӣ чанд дақиқа бозингарони рахштаксӣ ҳисоби бозиро баробар карданду дастаҳо бо ҳамин ҳисоб ба танаффус рафтанд. дар қисми дуюм рахштаксӣ андаке бартарӣ дошт ва онҳо ин бартариятро ба гол табдил доданд. қабл аз 10 дақиқа то анҷоми бозӣ рахш дар ҳисоб пеш баромад ва соро то охири бозӣ бо бозингари изофӣ бозӣ кард. аммо баробар намудани ҳисоб ва бурдани бозӣ то силсилаи зарбаҳои 6 метраро пайдо накард ва рахштаксӣ соҳиби ҷоми Кирсанов миёни дастаҳои ҳаваскорон шуд. ғолибият ҷом муборак бошад. таи 10 дақиқаи охир ҳариф як бозингар зиёд дошт. мушкил буд? бале мушкил буд. хеле ки мебинед ду даста маҳорати хуб нишон додан, бозии хуб нишон додан. ин бозӣ барои мухлисо буд, барои ҳамаи мухлисои рахштаксӣ равна. шумо бозингарони ҳирфавӣ ва чанд нафаре ҳастанд ки ҳаваскор ҳастанд. бо онҳо бозин кардан усулан мушкил аст? не қариб бигирем мушкил нест, барои ки яхе бозингарои касбӣ нестанд, урфӣ нестанд, бозии хуб нишон медиҳанд. хеле бозӣ мушкил буд, бо тими пурқувват буд, ба мисли яке аз беҳтарин бозингарони тими миллӣ буд Файзали Сардоров Идрис. бо онҳо мушкил мешавад ба мо. 10 дақиқаи охир ки онҳо як нафар зиёд бозӣ доштанд, комилан мушкил буд. комилан мушкил буд, бале. аммо аз дастамон чизе омад кардем. барои дубл, барои ғолибият, барои ҷом муборак бошад албатта. раҳмат. ба мухлисон чӣ гуфтанӣ? ба мухлисони рахштаксӣ хеле ташаккури зиёд моро дастгирӣ кардан, аз дастгирии хуб кардан. дар маросими ҷоизасупорӣ нахуст ба беҳтаринҳои мусобиқа ки миёнашон беҳтарин нишонзан, беҳтарин бозингар буданд, тӯҳфаҳо супорида шуд. ба ҳамин тартиб дастаи равшани кӯлоб миёни собиқадорон ва дастаи динамо миёни ҳаваскорон бо гирифтани ҷойи сеюм шарафёб шуданд. ҷойи дуюмро бошад дар миёни собиқадорон боз ҳам дастаи динамои вазорати корҳои дохила ва дар миёни ҳаваскорон дастаи сороду ба даст оварданд. медалҳои тилло ва ҷоми мусобиқа миёни собиқадорон насиби дастаи Вавилон ва миёни ҳаваскорон насиби дастаи рахштаксӣ гашт.
اینجا چهره‌های شناس بسیار هستند، هوسکاران زیاد هستند در اینجا، البته مخلصان زیاد. و من فکر میکنم توی فوتبال بود. من فکر میکنم که هم خیلی مسابقه باید بود بسیارتر شد. یک کیرسانوف نیم بسیار نام داریم در تاریخ در فوتبال، در رشد فوتبال در همین سویا. فکر میکنم که همین روز تا روز هم خیلی خوب شود. بعد باید بردگاه تبریک کردنی هستم командой Вавилона, بعد командой Рахш Такси و جامی یکم. خیلی که شما شاهد شدین امروز ما جامی فرمولا 55 با نام گروهی داشتی الکساندر کریسانوف که همه سالا علاقه تای زیاده از 20 سال شد گذراندیم و امروز غالبان معین شدن، بهترین ها بودن. با فکرم یک فینالی دیدنی بود و برای مخلصانم، برای بازیگرانم، از همه مخلصان برای تشریف آمدنشون مننتداری بیان میکنم و ما نیز مسئولین کوشش میکنیم که دیگر بازی ها از این هم بیشتر و خوبتر گذرند. بار دیگر غالبان جایزه گرفتگی ها رو تبریک میکنم و همه دسته موفقیت.